بخت نگر دا واسی، ڳل وچ کاسے اے کیا تھی ڳئے۔ سارے عہد مکردا ویندے، پیار دے پاسے اے کیا تھی ڳئے۔ سارے عہد مکردا ویندے، پیار دے پاسے اے کیا تھی ڳئے۔ جگری یار ندیم کتھے وی ہٹکیا ناسے، اے کیا تھی ڳئے۔ مہربانی سئیں، مہربانی، شکریہ۔ اچھا سئیں، میں ݙو چار بند کہ ساݙی دھاں دا دھوں ہے دھرتی تے، ساݙی دھاں دا دھوں ہے دھرتی تے، نگران کوں آکھو تکڑا تھی۔ غم سیت سمیت دفن کرݨن، غستان کوں آکھو تکڑا تھی۔ ساݙی غم سیت سمیت دفن کرݨن، غستان کوں آکھو تکڑا تھی۔ ملے مرض دا دردوں عرض کیتی۔ یار، اے بند بھل ڳئے، بھل ڳئے۔ ہک شخص روزانہ۔ جی ہاں۔ اوکوں آکھی ہک لاریب جیہاں، تیݙا سنگتی کال اچ مویا ہا۔ واہ واہ۔ صاحب فرمائش کیتی ہے۔ اوکوں آکھی ہک لاریب جیہاں، تیݙا سنگتی کال اچ مویا ہا۔ کئی پیت اچ پیر پچھوں ہے موئے، او پہلی پال اچ مویا ہا۔ تیݙیاں نوکریاں کر کر جیندا ہا، تیݙی سنبھل وال اچ مویا ہا۔ جیندی قبر دی خبر ندیم نبھی، تیݙا چھیڑو مال اچ مویا ہا۔ واہ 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 واہ۔ اور اجھوں سر تے رات سیاہ ہے پئی، ݙو پہر تے پیسے کیوں لیندیں؟ واہ واہ۔ اجھوں سر تے رات سیاہ ہے پئی، ݙو پہر تے پیسے کیوں لیندیں؟ حقدار جݙاں درسال تے پئے، ونڄ شہر تے پیسے کیوں لیندیں؟ اوئیں آکھ چا مر ونڄ مر پونداں، کہیں قہر تے پیسے کیوں لیندیں؟ جیڑھا ڳڑ دے نال ندیم مرے، توں زہر تے پیسے کیوں لیندیں؟ واہ واہ واہ۔ جیڑھا ڳڑ دے نال ندیم مرے، توں زہر تے پیسے کیوں لیندیں؟ اور سئیں اوکوں آکھی، اوکوں آکھی لکھی لیکھ دی ہئی، کوئی شکوہ نہیں تیݙی ذات کنوں۔ واہ۔ اوکوں آکھی لکھی لیکھ دی ہئی، کوئی شکوہ نہیں تیݙی ذات کنوں۔ تیݙی ہر ہک یاد یقین کریں، سٹے سینہ چٹ صدمات کنوں۔ واہ واہ۔ تیݙے بعد ونڄݨ احساس تھئے، ہا ڳانڈھا ودھ اوقات کنوں۔ جیڑھے ݙینہہ دا نکھڑ ندیم ڳئے، ہنج نہیں رکدی اوں رات کنوں۔ اور اوکوں آکھو آپ الائی تھیوے، جیکوں ٹھاندی نہیں ودے کاسا چا۔ اوکوں آکھو آپ الائی تھیوے، جیکوں ٹھاندی نہیں ودے کاسا چائی۔ ہے ہاڑ دی دھپ یا پوہ پالا، نہیں کڈھدا سہی ودے کاسا چائی۔ کوئی خس خیرات دا نہیں منگدا، کیڑھی آس تے راہی ودے کاسا چائی۔ ہے شخص ندیم نواب جیہاں، کیوں چھوڑ کے شاہی ودے کاسا چائی۔ واہ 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 واہ۔ اور اوکوں آکھو حال تے بھال کرے، بے حال دیوانہ ٻہوں روندے۔ واہ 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 واہ۔ اوکوں آکھو حال تے بھال کرے، بے حال دیوانہ ٻہوں روندے۔ ہر میلے عید دے موقع تے کر یاد یارانہ ٻہوں روندے۔ اوندے ویݨ وفاواں ݙیکھ کرائیں، اوندے نال زمانہ ٻہوں روندے۔ تیݙے شہر ندیم نماشیں کوں ہک شخص روزانہ ٻہوں روندے۔ واہ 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 واہ۔